ورفعنا لك ذكرك ورفعنا لك ذكرك فإن مع العسر يسرا إن مع العسر يسرا فإذا فرغت فانصب وإلى ربك فارغب. بسم الله الرحمن الرحيم إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر إن شانيك هو الأبتر. بسم الله الرحمن الرحيم نعرہ تکبیر نعرہ رسالہ نعرہ رسالہ استانہ عالیہ فخریہ چشتیہ چشت اہل بہشت چشت اہل بہشت استانہ عالیہ پاک وطن شریف صاحب زادہ عطی علامہ پیر محمد نور چشتی صاحب شریف سلمہ